بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه، أما بعد. كتابنا الرابع الرديسة إن شاء الله تعالى. كل برنامج كنا كتاب عمدة الأحكام من كلام خير الأنام، كان جد الرع كتا إسا لما فاجت كتاب كليسا مقدمة دبنيت الرّ inni hadda ammoo kallattumaan gara kitaabaatti achi dabarraa jechuudha. كتاب الطهارة، هذا كتاب الطهارة. كني تابع وهي طهارة لا نفدبته وجدت، وهي طهارة كان كيست دبتها. أحاديث عامة، حديث ولي قلا ولتك أبطو تاتي في الطهارة، طهارة حديثة ولتك أبمتو تاتي جيشو. وعددها 10 أحاديث، لكوك تيسي حديث قدن باين نسينا لكوك قدن حديث قدن. واحد طهارة جلتي حديثون همتو تاتي أكسي. حديث كفان عن عمر بن الخطاب رضي الله عنه قال: عمر بن الخطاب الرا حديثني قبافمي قال نجد: سمعت رسول الله صلى الله عليه وسلم، رسول ربي الآن النجه يقول كنجد: إنما الأعمال بالنيات، وجيد المنما بالنيات نيات أن أرقما. إنما الأعمال وجيد المنما بالنيات نيات. إنما الأعمال وجيل المنما فياتهون بالنيات نية أما، وجيل المنما فياتهوني نيات أني يجتش. طيب، وفي رواية بالنية كده عنه هو تلك سنغرغرة بالنيات نيوانين هدمنا ما عليه. وفي رواية بالنية أكولي قلت نيتي مثلا عليه. وفي رواية بالنيات، رواية براغة نيوانين كتكون ما عليه. وإنما لكل امرئ، شوفوا ما إلمنا ما تيفو ما نوى نيته جرى. فمن كانت هدايته سئسا إلى الله ورسوله ربي يرجمها، هجرته سئسا إلى الله ورسوله كما ربي يرجم إساءة تها. ومن كانت هجرته سئسا إلى دنيا يصيبها، إلى دنيا يصيبها إسي أرجته تنمني تاده، أو امرأة تكاغر انتلو تقو يتزوجها إسي فودوت قدانسي كان تاده، فهجرته قدانسي إساء إلما هاجر غرو موان غرا إساتي قداني تاتو أججو. أكسي أما غا حديثني حديث قدالا كتابة طهارة جدي إيغلي أبان كتابة أججو. أما أسكي ستي حديثني بلوغ قباسي كانت قباسي إنجني، حديثني صحيحة ضعيفة غرغر باسني أصلا. وهي فكينيا قرآن ربي يوفرني غير صحيحة ضعيفة
وأنا ربي درمان تفاتر حديث جرا وأبي صحيح كان حاجه حديث لا يروى الراجل فلا حديث صحيح وضعيف جوك ولا تمام لكن درمانو وان صحيحين كيس حديث صحيح حديث صحيح أنا أبو كتاب طهارات طهاران كني طهارة لا طهارة القلب طهارة بدنا طهارة قلبي تي في كان قامة كان تجي أسكتي حديث عمر بن الخطاب حديث عمر بن الخطاب جل أبان كتابة واصل جدا حديث عمر كان إنما الأعمال بالنيات كان جل كبون صاحب تقوم فكين يا سيدا وهي كتابة طهارة جري حديث كده تو طهارة جري أما إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى أجل تجري عمل طهارة جري طهارة جري طهارة كم طهارة القلب قلبي طهارة اللس أكون أنا جيتشو حديث عمر جل كبير في واصل فاجر أنا معين تقوم فاني كرا بخارين الردي حديث بخارين كتاب أساس صحيح بخاري كده حديث كان عندك تكوفا لما فان مون ني هجي جل كبون يا تلفچون برباجي سارا جچودا في جل كبي فان مو نمتچ كتابك يا كي تلفدو اخلاص قبا نيا جچودا في جلنا والله اعلم كنافو انما الاعمال بالنيات هجي المنا نيات هيا كسين تاتو جچو kanaafuu yoo niyyaan hin jiraanne hojiin suni hin argamu jechuudha. Yoo niyyaan hin jiraanne hojiin tokko hin argamu jechuudha. Ayyee kanaafuu inni namaa waan niyyee argata jechuudha. Waan niyyate argata. Yoo niyyaan hin jirre hoo yoo itti hin niyyatin waa tokkoyyuu keessa hin jiru jechuudha. Fakkeenyaaf namni lama hojii tokko hojjetan fakkeenyaaf ani saahibni koo fakkeenyaaf kaanee hojii wahii hojjennu waan wahii fakkeenyaaf kaanee karaan yookaan salaachifna haa jennu. Laakiin niyyaan keenya lama keessatti wal dhabu. Kanaafuu cufa ilma namaatiin waan niyyatu jira jechuudha. Sigalee khayrii yookaan sharrii duniyaa akkasi. Amma as keessatti jalqaba irratti hojiin ilma namaa niyyaadhaan argamaa jedha. Sigalee hojiin niyyaadhaan malatti hin ta'u. Akkasuma cufti ilma namaa waan niyyate argata yeroo jedhu kana niyyaan namaa gara dhabaa jechuudha. Fakkeenyaaf namni tokko ka'ee quraana qara. Inni tokko garsiifannaadhaaf qara. Inni tokko immoo rabbiif jecha qara jechuudha. Asumatti uuma tokko keessatti niyyaa wal dhaba jechuudha. Kanaafuu fakkeenya hijiraadhaaf godhe nabiin rabbii. Namni hijiraan isaa gara rabbii rasuulaa taate hijiraan isaa garuma rabbii rasuula. Garuu immoo yeroo deemanu tokkichuma hojiuma tokkicha hojjetaa niyyaa wal dhaba jechuudha. Akkasi. Haala akkasiiti jechuudha. هجرته إلى الله ورسوله ربي بجج دين ربي تيبجج نمني كان قدانو تأي قدان سيسا أكو مسانا جج أسكيستي مال وچود أبديم حديثني سببا حقباتو يومالي سببا يو جرات اللي حديثني أكو مولي غلاتي مال جچود أكني نيانا ماتو إلى لمواهن دكيستو حتى نمني توكو dirqamaan yoonii fi kan kafarsiifamu tahe dirqamaan rabbii gaditti waan biraa gabbari yoo kasii jedhu tahe yoo niyyaan qalbiin kee bira hin jirre waa tokko illee si gochuu hin danda'u waa tokko itti kafruu hin dandeessu jechuudha. Akkasana waan niyyatti argata niyyaa tolfachuun barbaachisaa ilmii keessattis waa hunda keessattuu niyyaa godhachuun barbaachisaadha jechuudha. طيب حديثني لما فعل النبي هريرة رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم لا يقبل الله ربي إن كيبلوا صلاة أحدكم صلاة تقوى سني إذا أحدث ويتحدث
حتى وضأ عنق وضأتي لا يقبل الله جج ربي هن كيبل كيبلتين هن جرو جج ديغالي أسكيستي هن كيبل مو ججوني كيبلتين بلسون كوني ولا جرا أكادم تقف واجب وهي عبادة كيست ديسودا وان سلا تاني وهي وججودا ديغالي كيبلتين دوما أكن فيان تاني ونس لما فانمو وان سنة وهي وكاهو وما قوتو طمانينة وما كثير يوكاهو واني واجبهن تهن كان الرسوه صلاة نما الرسوه خشوع قادبو كتوات قاتو وانا كثير وهي ديسا ما سني صحيح ما كنافو نم هم ربي سرّا إن قبلوا جد طهارة دركما أجدكن حديث ما يجود النار طهارة دركما سالتا فيه طهارة مني وضعتشو بوتاس ودا قلفتو قلبي كيس قل نام كيس أفتا كيس قل فتون دركما أجدشو أكسي أنا هو إذا حدث قراجل عن حرام كفريو هجت بدايو هجت إذا تقاف جدو وأنا كسيت جدشو أنا هو إذا دزعني بوي غائطة ونقالان رفيتي وأنا كسي كن هندي ساتو مالي وموضوع أنا مالي kanaafuu namni tokko osoo ka'ee salaate irraanfatee yookaan wallaalaadhaan salaanni isaa osoo utuu hin qabne kan isaa dhaadheeffamtu. Eegalee kanaafuu wuduudhaan malatti yoo akka illee hin ta'u jechuudha. Namni tokko irraanfatee wuduu irraanfatee salaata. Akka wuduu cabse kana irraanfate salaanni isaa fayyaan taatu. Wada'achuun salaata deebisuun dirqama jechuudha. Eegalee kanaafuu dirqama. Wada'achuun wuduu ofii jechuun xaaraa ofii jechuun xaaraa ofii mirkaneeffachuun yeroo hunda xaaraa ofii to'achuun dirqama jechuudha. Kan jedha. Aywa. Hadiisa sadi guuneedha. عن عبد الله بن عمرو بن العاص رضي الله وعبيرة وعائشة رضي الله عنهم نعم سيد وديسي دل بن عمرو بن العاص قراء عائشة قال رجلا قال رسول الله صلى الله عليه وسلم وين هلا تجد يوقع وين لا يجد للأعقاب من النار ويل قطعة النتهى للأعقاب لأصحاب الأعقاب وركومي غوغا إيسوف وصوب بشان النكنة من النار إبدرا قطعة جراج ويل للأعقاب من النار إبدرا هلاك نتهى waylun jechuun kuni jecha ittiin namaan lolan yookaan kun jahannam keessaa tahe jedhan laga jahannam keessaa tahe jedhan eenyuuf lil'aabi warreen koomii gogaa dhiisnuuf minannaar ibiddarraa ixaaxatu jira jechuudha. Amma gaa maal jechuudha kennee sababaa qaba hadiisni نبي ربي صلى الله عليه وسلم إسابي صحابان سائملا وهي كيس جراني بكته وهي قبتني صلاة نعصري إسان قبله وضعت جولستي سينا ميلا ساني را هاكن غرين ساني وضعت غرين مو مي هبسا كنا قدم سا كنا غوتت هنيكو نبي ربي دا هم في نبي ربي تيف
sagalee ol fuudhee waylun lil'aaqabi minannaar jedhe yookaan hadiisa biraa keessatti waylun lil'aaqaab wa buxuuni al-aqdaami minannaar jedhe idan namni wudu'a isaa hin guuttanne qixaaxatu jira jechuudha. Kanaafuu namni fakkeenya yeroo istinyaa dhaqee nakaan haqaa labdi godheetuma biraa ba'a. Bareechee istinyaan godhatamuu qaba tokko. Yeroo dhiqatu caccabaa qaama isaa kana, hirpa isaa kana yookaan koomee isaa kana akkasuma qaamni namaa irra naquu bichaa miti. Yeroo tokko tokko maaltu argama? Namni tokko tokko boombaa banee gadhiisa miiluma isaa jala qaba tokko. Inni tokko bishaan guddaatu jira miiluma isaa cubee balaa cubuun bichaan bu'aa hin qabu yoo rirriitti malee. Rirriitu malee. Yoo waliin rirriittee waliin ga'uun dirqama. Qaama hundaa karaa keessatti qeensa isaa, harka isaas, waa hunda isaa, fuula isaa, bakka caccabaa, areeda isaa, namni areeda qabu areeda isaa keessa qoqqotee haala akkasiitiin wuduun isaadhaan wal gahuudha qaba. Kanaafuu namni wudu'a isaa hin guuttanne qixa sirriitti wudu'a isaa hin tottoohanne kunoo qixaaxatu jira jechuudha nuu kenne jechuudha. Kanaafuu mas'alaa kana ulamaa hin dubbatanii waa'ee kanaatiin sharxii wudu'ni namaa صحيحة هودا إزالة ما يمنع وصول الماء إني أصول الرتق على وان كاغر هو بشان أو دين سيسور شرط وضوء في سبب تقول وان سلاك ما كان يمتو كيزا بالظاهر الرجل أدوبرتو ترتق ما كيزا ساق على موت كلام ما بالرتق ولا كلام كامل إنسان الراتق يزد من عندنا جسمي بقى يأكل يدي سبحان الله لا يا أختي إنسان هذا تمو إني سبزي وضوء وضعان جرتو كيسك بيشان غهانجر كيسك بيشان غهانجر تقولي كيسك بيشان غهانجر توك كأي هدي تبتن of the mesura of the mesura بيجا تقولي كمالي هدي تدي jechuudha. Dhiibaa qalamiin tokko tokko irraa hin bahu. Sunoo niin salaatamuu hin dhiisa. Kanaaf irraa eegachuun barbaachisaadha. Waan qaama namaatti dhaggeeffatan gahuu dhowwu. Kanaafuu wudu'a guuttachuun dirqama. Namni wudu'in isaa hin guuttanne immoo maaltu jira? Qixaaxatu jira kunoo jechuudha. Akkas inshaallahu ta'ala nama itti fayyadamu akka shari'aan ajajjetti nama salaatee wada'atee salaatu rabbi namaa taa'essu هذا وسلم وبارك على محمد وعلى آله وصحبه أجمعين